الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وسلم۔ کثرت تلاوت، قرآن پاک دی تلاوت کرنا، روزمرہ اپݨا معمول بݨا گھنݨا، ہک آیت، ݙو آیتاں، چار آیتاں، پا، ادھ سپارہ، سپارہ، جتنا اللہ سئیں کہیں کوں ہمت ݙیندے، کوشش کرے قرآن پاک دی تلاوت کرے۔ اور کل دے درس وچ ݙسیا ہے، ٻیا کجھ نہ تھیوے تاں کم از کم قرآن پاک دی زیارت کر کے ݙو آیتاں اگر پڑھے چا بندہ، تاں ݙو ݙاچیاں، اونٹنیاں، حاملہ، خوبصورت حاصل کرݨ کولوں زیادہ بہتر ہے۔ حضرت اماں عائشہ الصدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، ام المومنین، حضور دی زوجہ محترمہ، آپ روایت کریندن، آپ فرمیندن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، الماہر بالقرآن مع السفرة الكرام البررة۔ حضور فرمائے، جیڑھا قرآن اچھے طریقے نال پڑھدے، ماہر القرآن ہے، قرآن دی تجوید کوں ڄاݨدے، تلفظات نال پڑھدے، ادائیگی نال پڑھدے اور صحیح طریقے نال قرآن دی تلاوت کریندے، صحیح طریقے نال۔ اساں جیڑھے خطے دے ٻیٹھے ہیں نا، جیڑھے پاکستان دے اندر راہندے پئے ہیں، ساݙا واحد ملک ہے جتھاں سب توں زیادہ اسلام اور دین دا خیال کیتا ویندے۔ ادب اور احترام قرآن پاک دا اتنا کیتا ویندے کہ اتنا کہیں ملک دے اندر وی نہیں کیتا ویندا۔ اگرچہ بھاویں سعودیہ کیوں کینی، جتھاں خود مکۃ المکرمہ موجود ہے، مدینہ طیبہ ہی موجود ہے، اتھائیں لوگ قرآن دی تلاوت کریندے کریندے اگر نندر آوݨ پئے ونڄے انہاں کوں، تاں ہوں کوں سر تلے چا رکھیندن، سرہاݨا بݨا کے ول سم پوندن۔ اور پیراں دا رحل بݨا کے پیراں دا ایں طریقے نال، اے اتھاں ایں، اتھاں قرآن رکھ کے وی ایسے تلاوت کریندن۔ الحمدللہ ساݙے کول ادب و احترام رج رج کے ہے، لیکن اساں قرآن صحیح طریقے نال پڑھدے نہیں سے۔ اے چیز ساݙے اندر کینی۔ ادب و احترام ہے، لیکن ساݙے اندر قرآن، تلفظات دی ادائیگی اور صحیح طریقے نال قرآن پڑھنا ساݙے اندر ہے ہی کینا بالکل۔ اور ایں وقت تاں بالکل کینی، بالکل کینی۔ جیڑھا کجھ ساݙے کوئی بزرگاں یا کوئی پہلے کجھ عرصہ جنہاں پڑھ گھدے، پڑھ گھدے۔ جیڑھی آوݨ والی ساݙی نسل ہے نا، جیڑھے ساݙے ٻال ہن، اے بالکل نرے چٹ، اولاً تاں پہلے قرآن پڑھے ہوئے کینی، جے کوئی پڑھے ہوئن تے پڑھاوݨ والے ہن، انہاں دا اے حال ہے، او سویرے 15، 20 منٹ پڑھیسن تے شام کوں 15، 20 منٹ پڑھیسن۔ چھٹی، نہ ٻال کوں اڳاں آوݨ دا، نہ پچھاں ونڄݨ دا، نہ اوکوں انڳل رکھݨ دا پتہ۔ کتھاں میں انڳل رکھݨی ہے، کیڑھے لفظ تے رکھݨی ہے، نہ لفظاں دی سنڄاݨ، نہ ادائیگی ہے تلفظات۔ اے جیڑھا موجودہ وقت لڳ چکے، ہر جا دے تقریباً ایہو حال ہے۔ بھاویں شہراں دے اندر ہے تے بھاویں دیہاتاں دے اندر ہے، ہر بندے کوں ہکا فکر ہے، میں ٻال کوں سکول بھیڄݨے تے جلدی بھیڄݨے تے ٹائم تے بھیڄݨے۔ اتھاں 8 گھنٹے، 10 گھنٹے ݙیسی تے مسیت اچ 15 منٹ فجر کوں تے 15 منٹ شام کوں، جیندے اندر ککھ ٻالاں کوں نہیں آندا، بالکل زیرو بائی زیرو۔ ساݙے کول ٻال آندن نا پڑھݨ کیتے، ٻاہروں ٻنے ہی آئے، اپݨے ٻال ہی آئے، عرصہ عرصہ گزر ویندے۔ بس اوہو جیڑھا کجھ کوئی رہائشی ٻال یا کوئی جیڑھا مستقل ٹائم ݙیوݨ والا ہویا، ہوں کوں کوئی سمجھ ہوئی تاں ہوئی۔ باقی ساݙے ٻالاں کول ٹائم کائنی، استاد کیا کریسن؟ ڳالھ سمجھ آئی؟ ساݙے جلے ٻالاں کول ہی ٹائم کائنی، استاد کیا کریسن؟ تے ٻاہر ملک اچ ادب انہاں دے اندر کائنی، جیویں اساں کرینے ہیں، احترام کرینے ہیں، لیکن انہاں دے ٻال ہی قاری ہوندے۔ انہاں دے نکے نکیاں بچیاں، نکے نکے ٻال، 3 3 سال دے، 4 4 سال دے، کوئی عمر تاں کائنی، لیکن او قرآن دی تلاوت ایں طریقے نال کریندن، دل کریندے سݨے ٻیٹھا۔ ول انہاں دے پیو ماء وی ایویں قرآن دی تلاوت کریندے۔ واہ مجال ہے، واہ مجال ہے، ساݙے ہاں کوئی پروگرام تھی پووے، کوئی قل خوانی ہے، ورہیݨا ہے، میلاد ہے، عرس ہے، کوئی پروگرام ہے، اساں تلاوت کیتے کہیں حافظ کوں تاں سݙیسوں چا، لیکن اوں گھر دے اندر جتھاں میلاد ہے، سوال ہی پیدا نہیں تھیندا، اوں گھر اچ کوئی فرد ݙو ہے تاں قرآن دی تلاوت چا کرے۔ اے تاں ہے نا ساݙی مسلمانیت۔ لیکن قربان ونڄاں سید صاحب لولاک صلی اللہ علیہ وسلم، اوں ذات توں، آخری نبی توں، جئیں مقام کیا بیان کیتے، ذرا ہیں کوں سوچݨا چاہیدا ہے۔ حضور فرمائے، الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ۔ حضور فرمایا کہ جیڑھا قرآن دا ماہر ہے، اطاعت گزار وی ہے، او کجھ فرشتے ایسے ہن جیڑھے معزز فرشتے، جنہاں کوں آکھیا ویندے عزت آلے فرشتے، لکھݨ آلے فرشتے، جیڑھے انسان دے نامہ اعمال کوں لکھدن، قیامت آلی ݙینہوار ماہر القرآن انہاں دے نال کھڑا تھیسی۔ اے کوئی کم اعزاز نہیں، اے ٻہوں وݙا اعزاز ہے، ٻہوں وݙا اعزاز ہے۔ کہیں دنیا دے پارٹی آلا وݙا بندہ ہووے تے اوندے نال ہک تصویر چا چھکو نا، تے اوہی باعث فخر ہوندے۔ سوشل میڈیا تے اساں ݙتی پئے ہوندے ہیں، ݙیکھو اے فلاݨے ذمہ دار نال ساݙی تصویر آ ڳئی ہے۔ تے جیڑھا قیامت آلی ݙینہوار کراماً کاتبین، معزز فرشتیاں دے نال جیکوں اللہ سئیں ٻلھیسی، جیکوں اللہ سئیں اٹھیسی، او قاری قرآن ہوسی اور حافظ القرآن ہوسی۔ کوئی ڳالھ سمجھ آئی؟ لیکن اڳلی ڳالھ سمجھݨ دی ہے، جیڑھی حضور فرمائی ہے نا، او ایندے کولوں کمال دی ڳالھ ہے۔ حضور فرمائے، وَيَتَطَعْطَعُ فِيهِ وَهُوَ عَلَيْهِ شَاقٌ لَهُ أَجْرَانِ۔ جیندی زبان نہ چلدی ہووے تے تلفظات اوندے کوشش کرݨ دے باوجود صحیح نہ تھیندے ہوون، تے او مردے دم تک کوشش کرے کہ میݙا قرآن صحیح تھی ونڄے، حضور فرمایا، اوکوں قاری تے حافظ کولوں وی ڈبل ثواب ملدے۔ ڳالھ سمجھ آئی؟ اوکوں قاری تے حافظ کولوں وی ڈبل ثواب ملدے، ڈبل، جیڑھا قرآن دے صحیح کرݨ دی کوشش اچ کرے۔ صحیح کرݨ دی آخری وقت تک کوشش کرے، آخری وقت تک کہ قرآن کوں صحیح طریقے نال پڑھے۔ لیکن بڑے افسوس دی ڳالھ ہے، اساں اوہی بھل ڳئے ہیں، اوہی بھل ڳئے ہیں۔ جیڑھی ساݙے ٻالاں دی عمر ہوندی ہے نا قرآن پاک پڑھݨ دی، مسائل سمجھݨ دی، مسائل سمجھاوݨ دی، او عمر لنگھ ویندی ہے۔ ول جیڑھلے چوکھے تھے، ول اساں انہاں کوں بٹھے تے بھیڄیا، سلھاں تھپوایا، مزدوری کروائی۔ ول اوہو ٻال جیڑھلے جوان تھیا، اوکوں پکیاں تے ٹردا ݙیکھو، مسیت اچ وڑݨ اوکوں موت آندی ہے۔ آہدی جو نسے بݨایا۔ اللہ دی قسم کھا کے آہدا ٻیٹھاں، اوکوں نہیں پتہ نماز دیاں کتی رکعتاں ہن۔ اڄ دے ٻالاں کوں بالکل پتہ کائنی کہ نماز دیاں رکعتاں کتی ہن، فرض کتی ہن، واجبات کتی ہن۔ اوندے کولوں ٹک ٹاک پچھو، اوندے کولوں فیس بک پچھو، اوندے کولوں ڈرامے پچھو، اوندے کولوں فلماں پچھو، اوندے کولوں جو گند خرابہ موبائل دے اتے ہے، او اوکوں ہر ڳالھ دا پتہ ہے۔ لیکن افسوس ایسی زندگی دے اتے، گھن آندی ایسی زندگی کولوں کہ اوکوں اللہ دے، اللہ دے رسول دے ناواں دا ہی پتہ ہے، دین دا ہی پتہ ہے۔ ہݨ سارے درزی صاحب ہن، میں والہانہ محبت کرینا ویسے ساریاں نال۔ ہݨ انہاں کوں ݙیکھو، سر تے کپڑا کائنی ہے۔ اڄݨ ٻئے سمجھدار تھیسن، ٻالاں دے پیو بݨ ڳن، نماز نہیں تھیندی۔ سچی ڳالھ ایوے، جو لوک کہیں ویلے کتاباں ݙیکھو، پورا کمرہ بھریا پئے، لکھاں روپے دیاں کتاباں میݙے کول پین تھیاں۔ فقہ دے فتاوی جات موجود ہن۔ سروں ننگے نماز مکروہ تھی ویندی ہے۔ ایسے وقت کڈھݨ دا کیا فائدہ؟ ایں حالت اچ قرآن پاک دی زیارت کرݨ دا کیا فائدہ کہ جلے ساݙا سر ہی ننگا ہووے؟ انگریز دے اندر تے ساݙے اندر فرق کیا رہیا؟ ݙسو، کوئی رہیا فرق ہے؟ کوئی فرق کائنی رہیا۔ انگریز تے ساݙے اندر، انگریز دی تربیت تے ساݙی تربیت دے اندر کوئی فرق نہیں رہیا۔ اور انگریز چاہندا ہی ہوئے، چاہندا ہی ہوئے، ٹردے بندہ گھروں ٻیا ہی کجھ نہ کرے تاں ذال دا بوچھݨ سر تے ٻدھے چا، سر دا کڄیندے، ٻیا کپڑا ہی اوکوں کوئی نہیں ملدا، ہیں؟ سر دا کڄیندے۔ لیکن افسوس، اساں نماز کوں ضائع تھیوݨا برداشت کرینے ہیں، ایں سر کوں کڄݨا برداشت نہیں سے کرے۔ نماز دے اندر بالکل نماز نہیں تھیندی، مکروہ ہے، کراہت ہے۔ اللہ دے رسول کوں ایسی نماز دی ضرورت ہی کائنی۔ علماء و فقہاء فرمیندن، جیڑھی نماز دے اندر بندہ پینٹ شرٹ پا کے نماز پڑھے، یا جیڑھی نماز دے اندر ایسا لباس پا کے نماز پڑھے جیندے اندر کھچاؤ ہووے، بالکل اڳوں پچھوں ہر شے نظر آوے، بناوٹ، ایسا لباس نماز وچ پڑھے یا سروں ننگے پڑھے، اللہ سئیں اوہا نماز کالے کپڑے دے اندر ولھیٹ کے او بندے دے منہ تے مریندے کہ تیݙی نماز دی میکوں ضرورت ہی کائنی، توں کیا آہدیں، میں تیݙی نمازاں دا محتاج ہاں؟ میں تیݙے سجدیاں تے رکوعاں دا محتاج ہاں؟ میں تیݙے قیام دا محتاج ہاں کہ توں آ میݙی عبادت کر تے میکوں جیڑھا ہے میݙے خزانیاں دے اندر زیادتی تھی ویسی؟ توں ایہو سمجھدیں؟ نہیں، میکوں تیݙی ایسی عبادت دی ضرورت ہی کائنی۔ خدارا، سب توں پہلے اساں اپݨے اندر انقلاب پیدا کروں، اپݨے اندر تبدیلی پیدا کروں۔ جݙݨ میں استاد تھی کے سر تے کپڑا نہ پیساں، میݙا شاگرد کیا پیسی؟ جݙݨ میں استاد تھی کے نماز نہ پڑھساں، میݙے شاگرد کیا نماز پڑھسن؟ میݙے ٻال کیا نماز پڑھسن؟ جیڑھے میݙے کول پڑھدن، او میݙی کیا تربیت کریسن؟ میں اگر نماز اچ نہ آواں تے ڄاݨ ٻجھ کے ستا پیا رہواں، میکوں پتہ ہے میݙے کول پچھدا کوئی نہیں ظاہری طور تے۔ نہ کوئی جوان پچھدے، نہ بزرگ پچھدے، لیکن میکوں اے دا پتہ ہے میں مرنا ضرور ہے۔ میں ہک قوم دا رہبر بݨیا ہویا، ظاہری طور دے اتے امام ہاں، انہاں کوں نمازاں پڑھینا، میں مرنا ضرور ہے، اے تاں ہے نا۔ میݙے رب تاں میکوں ݙیدھے نا، اے تاں ہے نا۔ میں مر کے قبر اچ ونڄݨے، اے تاں ہے نا۔ آخر تے انصاف دا ترازو لڳݨے، اے تاں ہے نا۔ نامہ اعمال میکوں ملݨے، اے تاں میکوں پتہ ہے نا۔ انہاں سب کجھ علم ہووݨ دے باوجود ول وی میں مرداراں دی کلی ستا پیا راہواں تے نماز نہ پڑھاں، میں آکھاں میݙے کولوں کون ہے پچھݨ آلا؟ جی میں تاں مفتی صاحب ہاں، میݙے کولوں کون پچھ سڳدے؟ اے جہالت پن ہے۔ ایویں گھر اچ والدین اپݨے آپ کوں سنبھالݨ دی کوشش کرن۔ خدا دی قسم، جݙݨ پیو ماء مصلیٰ وچھا کے، اماں مصلیٰ وچھا کے نماز پڑھسی، اوں ویلے چھوٹا جیہاں ٻال اوہو ہی نال آن کے سجدہ کریسی، اوہو ہی رکوع کریسی۔ نکے جیہے ٻال کوں موبائل دا پتہ لڳ سڳدے، او پیو نال سم کے موبائل ݙیکھ سڳدے، کیا او اپݨے ابے تے اماں دے نال ٻہہ کے نماز نہیں پڑھ سڳدا؟ ہیں؟ اے کمپیوٹر دماغ ہے ٻال دا۔ ساݙے ٻالاں کوں نہ قرآن پڑھݨا آندے، نہ انہاں کوں قاعدہ آندے، نہ انہاں کوں کئی شے آندی۔ ہیں؟ ٻال آئے ودے ہوندن، میں اکثر نوٹ کرینداں، او جیویں اٹھے نا، جیویں انہاں منہ ہی نہ دھوتا، سپارہ چاتا، سدھا مسیت اچ آ ڳئے۔ جیویں گجڑے مجڑے ہوئے، جیلے سکول the time تھیا، ٹھاٹھ باٹھ جناب، منہ دھو، مسواک کر، سارا کجھ کر، وردی بدلا، یہ کر، وہ کر، اݙوں ٹائم the پابندی، اݙوں تیاری دی پابندی۔ جیلے مسیت اچ آیا، اوں ویلے بالکل اݙوں ہٹیا تے پراݨے کپڑے پا کے، نہ مسواک، نہ سر تے ٹوپی، نہ کئی شے۔ کیا اساں ہی ایہو کجھ وقار بݨائے دین دا؟ اساں ایہو کجھ دین کوں اہمیت ݙتی ہے؟ او ٻیا ہی کجھ نہ کروں تاں کم از کم ہک 50 دی، 100 دی ٹوپی اساں ٻال کوں نہیں گھن کے ݙے سڳدے، جیڑھا مسیت اچ پا کے آوے، اوں جوان تھی کے ٹوپی کیا پاوݨی ہے سر تے؟ اوں جوان تھی کے سر کیا کڄݨا ہے؟ رمضان شریف آندا پئے، رمضان شریف دے اندر ساکوں کوشش کرݨی چاہیدی ہے کہ قرآن دی تلاوت دی کثرت کروں تے قرآن صحیح کرݨ دی کوشش کروں، قرآن دے تلفظات صحیح طریقے نال پڑھوں، خود وی قرآن دی تلاوت کرو تے کوشش کرو ٻالاں کوں بھیڄݨ دی۔ کوئی حال کائنی، کوئی حال کائنی۔ ساݙے کول ایݙوں مسجدیں والے کجھ ٻال پڑھݨ اتھاں آندن، یقین مانو اساں انہاں کوں جیلے سݨنے ہیں، حیران تھینے ہیں۔ میݙے دل کریندے کہ میں فون کر کے آکھاں انہاں قراء حضرات کوں کہ چلو جیڑھا ٹائم میاں ݙیندے وے، 2 منٹ ݙیندے وے، 4، صحیح طریقے نال ݙیو چا، اچھے طریقے نال ݙیو چا، تھوڑا پڑھاؤ چا، نہ پڑھاؤ تساں، جیڑھا تساں سال اچ قرآن ختم کرویندے وے، او 5 سال اچ ختم کراؤ۔ کوئی ضروری کائنی کہ سال اچ تساں قرآن ختم کرا کے تے پیو ماء کوں خوش کرو تے واڳ گھنو۔ ایں چیز دی ضرورت نہیں، واڳ اللہ کولوں بندہ گھنے۔ جیڑھی واڳ اللہ ݙیوݨی ہے، او اوندے چ جیڑھی برکت ہووݨی، اوندی انتہا ہی کائنی۔ تے جیڑھا جلتی جلتی شالا فالا قرآن پڑھا پڑھو کے اڳاں پچھاں، جیڑھا رلا رلو کے ٻال کوں سنڄاݨ ہی نہ ہووے، پیو ماء شودے کوں تاں اوہے پتہ کائنی قرآن کیویں پڑھیا ویندے۔ انہاں کوں پتہ ہوندا تاں ہک ݙیہاڑ ہی برداشت نہ کرے نا۔ ہک ݙیہاڑ ہی آکھے نا، ایویں ایہا تعلیم ہے، ایویں قرآن پڑھایا ویندے۔ کیا ہے؟ اساں صرف عزت کماوݨ دی خاطر، ناموری دی خاطر، اساں اے نہیں ݙیہدے کہ اساں اے ٻال دا مستقبل برباد کریندے پئے ہیں۔ مستقبل برباد۔ جیڑھے ٻال کوں خود قرآن پڑھݨ دا پتہ کائنا ہوسی، کل کوں جوان تھی کے او اپݨے ٻالاں دی کیا ݙیکھ بھال کرنی ہے کہ ساݙے ٻال قرآن صحیح پڑھدے پن یا کائنی پڑھدے پن۔ اے ٻال ٻیٹھے ساݙے کول 1.5 سال ٻاہر لا کے، جیڑھی سورت کول میں چھوڑے نا، اتھائیں تک ہی کوں آندے۔ تے 1.5 سال بعد جیلے آئے تے سپارے پتہ نہیں کتی پڑھی ودے، تے پتہ سنڄاݨ لفظاں دی اڄݨ تک میں خمیازہ بھگتیندا ودا، 3، 4 مہینے تھی ڳئے، 5 مہینے۔ ٻالاں کوں دوبارہ آئے ہوئے، او پچھلا پڑھیا ہویا ہی چٹ تھی ڳئے۔ اے میں ایں ڳالھوں ݙسیندا ٻیٹھاں، ساݙے ٻالاں دا ایہو حال ہے۔ تھوڑا وقت تے بھیڄو انہاں کوں، تے صحیح معنی قرآن پڑھایا ونڄے، تاکہ اللہ سئیں ساکوں دنیا چ عزت عطا فرماوے تے آخرت چ عزت عطا فرماوے۔ اللہم صل علی سیدنا۔